إنهم قدامهم وين براقول ده والله إن شاء الله سومالي إثيوبياتي متي سومالي هاتي يدلتي ومالي فينتان سلا أكس هذا سنفتي أنغو كبادمو والله أصون أني أنغو كابو أورمون تكمل ما نبوست أورمو كفامي بايزوي سامني برالي أورمو نكنا تويتي من رابو سندن ده سراني أنغو كبادي أورمو اللي أكتين كبا سومالي اللي أكتين كبا وانسي وانكيتي موتي كإسانيتي أكنا ما وان نمر جراتو تجرات أنجان سلامو بير سابيو جرانامو والله بقولك قتيتي نوال سو خناف أنا نما كنا نما يسدفتني كومنت نتي أشك أبتني متى تشوف بربادتي خانين سيمبينن كومنتي جنبر يادا أفان غليفاتين كومنتي جر ونجا مكوني أفان رومو يرو دي بسني يادا جتو أتي أي سرّا يادا خنا كبر رئيسيتي بيا كم أكجراتو سيمبيخا سينجتو بربادتي كومنتي وان قدامتي أفان غليفاتين كومنتي يو جامي أفان روموتين يادا جتو يعني كان كيكون بيا كم تيسي أكاتنا برستي سيمبيخا جتون إثيوبيا كيسة تيسي إلاج تدبا خناكنا بريسا جرتو نيم بيخا إلاج غيخون دوغونغورا سرّيفردو سينجتو ورباديتيان إني برا جتو دي سنبريستان كون نان أرسو because أتشغي سبيتين دو فياني أمان ديس أتشغي ساندوفتي أبان كيس أتشغي ساندوفتي أكون ديس أرومو غوتون أتشغي ساندوفتي كوني وان جتو بكيكون بك خبجامو كابو خبجاك أبو وهند دورا خن كبجاك أبو مكان ما سنكرر ما فرتني وابرسني كان because يو خنجراني أتنجر ترى هلا welcome يو خنجراني أتهنجرتو هنجن اللي يادو دبدني متى نمان جتان لا راسك يقول سنتيو كوني أربعة مي الدنيا تنرتي ونمان كبجام ملتو في بكي خبجاموك أبو أج أربس إيه خامل برواني سالفة نتكبروا أما نقول سيريس يوجو سنتي ما أكسد سنيجالة أكسد سنيجالو كابا هلا ومدخنا نقول سجرا أكسد سنيجالو كابا فرنجي أدي في قراتي أتشمان دفا يو خرينجرا إني أتنجرتو الدنيا كنا في respect يقولي أربعة ميتي يو كان أكا بيسي ساقول أجرت بيسي سيراكون كابو بيكا مادا ملكان ربي سي أبارو والله لازم عليه الصلاة والسلام سلامي ربين كينيا أما حديثة تنانجيسنا مواي غرسران درامي حديثة نانجيسنا سو أنا أمدا خيخنا ولا لما إرتي أرجوهم بربادوان أني أرومو ولا لما إرتي أرجوهم بربادو أني أرومون سمارتي توك أبا نبرتي أرومو والجالت شوك أبا نبرتي أرومو والكبجوك أبا أني أكيل على شخوتي نامي توكو نامو والجبسي سوفا وان قداسي ونامو والجبسي سرد لك نامي توكو نمو ما أجيسو خنا جاكنو ما فرتي نما أجيسا نمو توك نمو ما هاتو خنا وان قداسي ديمينا ما هات نامي توك مو نمو ما خنا جروم بليسوف وان كنا وان قداسي رت ولا رت وجد يو نمو توك إسا دبري أرومو والقديب يو نمو توك إسا درو تجاري أكا مسكينا ولياد يوم توك إسا درو سغالي قداك بعد سغالي نما خنا كقبوت رت وجد وان تكون آدا أرومو خيسا هنجرت سرني قداس هنجالت أكا ورمو والقوتقان شريان إسلاماتي هنجالت وبر شريان دي مجرتي ورمو زمان كنا سرنا قدات دي ما جرتي وان كان دي ما جرتاني سن اللي إنساس دي مجر نامني وندوان متى يساقودا أكا متى ساتي بيخاني سألمني موتم من بيتا كركاقا بويس والله بالله أكا سيميتي الدنيا تون والأجيفتشو والكبجو ولي أبسو ولي كودو والقدسو أكسيد ديما جرا ورّي أفريقيا خوان توكو كوان كابو خبيج أنتانيس والمتمن كسي والدينيس والمتمن خبي أشكراتينيس والمتمن خبي سرادينيس والمتمن خبي الاستروتينيس والمتمن خبي جاتشون بر خبي مياتي والتمن جاتشون ميتي وانو ما فدا وللريادني وللرهوجة جاتشون مباتي
كنافو إلالش بلدا فجيسا ولا لا نسران فرخية متي مالنا قوتي يسن بيت جاي نسران انت الأوروموتي أتيسلم أوروموتي نسران انت لدير خيات فرجاي فرد فيتونا بيغي مكا أورومو كوانان أكسي الدنيا اسمارتو ما بلچنا كناتين ديمتي بنا منخي نموسو ديمو انت لغند خيا جايل ما غند خيا أصو ديماني مالجان شانيتي أصو ديماني مالجان كوتاخي أصو ديماني مالجان نامني أكنا والقول أجر بر كون هندي دوغونغورا خيان نجرتي وجين دلقتو تاتي ilmaan dhaltu khayti jaartii taati akka sabaatti waa waliin qabnu nagaru waan akka sabaa waliin qabnu san ummanni yeroo amma kana adda muumuraa jira wallala nundi beekate he akkana an kan isi wajjin deeggaru ani bar silaabiya faranji jiram ada faranji fudde faranji wajjin hiriiroo godhadhe irraanfachuun hin danda'ame oromo garu onni akkasii rabbinaan kanine in jaaladhu ada faranji fudhachuun jaaladhu faranji hiriiroo ume saba kana irraanfachuun jaaladhu kunoo kan guyyaa siisii hojii afaan bana amma nama biyya faranji jiruun fakkaadha because akka nama dubrummaan irraa baddeetti ani gaafaan dhaladhee waggaa 9 irraa ka'ee oromummaa fi oromiyaa tanaaf ani guuraa maatiin kiyya walirraa kadhaalan ani itti guddadhe kanaaf yani akkana ta'e bar kanaaf akkana ta'e yeroo tokko ni naara abbaa kiyyatti yeroo tokko yeroon oromoo tana laalee akkam fadurraa dhabe abbaa kiyyatti naara yaa abbaa kiyya kunoo sabni kee akkasirra gorsitee akkana gootee akkana guddistee anillee onnee fi dhiiga kiyya sammuu keessa seefii na gootee kunoo sabaa kana mi akkam abbaa kiyyaatiin tahan jaataa'e akkamittiin isaan kana wajjin deema akkamittiin isaan kana waliin oofa bara akka waan mootummaa guddaa takka ta'e kophaa kiyya taa'e ani laal abbaan kiyya oromummaa tan abbaa guddaan kiyya adaadaan tiyya takka wallahi waggaa 8 dhamtee huursoo keessa nurraa duute adaadaan tiyya takka huursoo duute guyyaa 3 ta'e sareef kan awwaalamte ani seenaa takka dubbachuun barbaadu malee wallahi maatiin keessa waan oromummaa kanaaf jecha tahan dhiisi akkasumatti kan abdii hin kutanne kan guyyaa tokko ifittiin aarre kan guyyaa tokko hin sheenoyne oromoo caan oromiyaa bar nuti ganda keenya amaareen jiru bar nuti bar mataskaana tokko sababa amaaraa diigani ganda keenyarra sababa osoo oromoo kiristaana jubbuun taane sababa amaaraa mataskaana diine amara chira buqasani oromo kristaanatif maallaqa oli baasanii jaaran ganda khinya mataskaan so ummata akkasiiti waan takka namni tokko oromummaa qaan dhagee kanaatu dhufee nu jeeqa isinirra laallu oromoo ta'uun kee gaarii ani oromoo itti firraanfachuun ammoo dogongor oromoo eegataate seenaa oromoo qorachuu qabda barachuu qabda kitaaba dubbisuu qabda manguddoo jala deemtee barachuu danda'uu qabdan ani oromoodhaa jettaniituma afaan dhaabdaniin taa'ina ani afaanin oromoodha jechuun gahaa miti oromummaan maal akka isiin taatee fi oromiyaan maal akka taate oromoon seenaa akkam akka siduraa dalage yoo hin baranne quuqamas qabaachuu hin dandeessu sitti sin dhagemo miira oromummaa hin beetu simmeetiin oromummaa maal akka taate hin beetu yoo kitaaba dubbiste malee yoo manguddoo hojii teessee baratte malee seenaa oromoo yoo sirriitti dhaggeeffattee qoratte malee ani oromoo gatteetuma yoo waan tokko osoo beekne teesse ati namuma dhagaa bishaan irra qican dhagaa bishaan ganne seenaa hin seenu kanaaf namoonni nama arrabstan namoonni nama xiqqeessitan namoonni gandummaa lalistan namoonni shanyummaa lalistan namoonni amantaa irratti xiyyeeffatanii amantaan oromoo kiristaanaa fi oromoo musliimaa addaan baastan namoonni akkana ani oromoo ta'uun kiyya qofti naaf gahaadha jee warra taa'u jiru warra humaa hin baratin warra keessa gabbee oromoon hiddameeq hiddi kun akkamitti dhufe oromoon akkamitti socho'u he sindurati
ما قميش الشعر كيسي جروتي جا فتح جيدا برسو في النفي وميك أنا سنيتشتي حقارة وسون أكان أمها سوخن التاسون وقا سجل بوتو لاغان كونت هذا قاشرة كجاب سود الدني نمتكو فرادينا كيسان كتي فرا كولتشو دبدني أكاديمني وليك أبسود إسني بوليتيكا دبتشو إيسي أني برشاقل إسم تنوالي ولي قال له ما نخمت وجدتشو إستان المطاف حركته قطورين باسوبا سيباني توني كيسا براكي جالالي